پاک آرمی نا ہیلی کاپٹر نا ذریعہ ٹی ہراکہ پیشن نا ملک ئنا غیر ملکی کوہ پیما ہراکہ کیٹو نا مش آ لگاسر، اوفتے ہمیکان ریسکیو کریر۔ اسٹ دن مس کہ دا پاک آرمی نے ہرا وخت آ کہ دا آپریشن مس، دن مس کہ دا کوہ پیما تیٹی امریکن، چلی، مقدونیہ اور نیپال آن تعلق تخوکو شش کوہ پیما کہ ہرا کیٹو نا مش آ لگاسر، اوڑے تینا بیس کیمپ it اسرہ۔ ولدا ہندا دوران ٹی دا بیس کیمپ ٹی اسہ اوفتے ہندنو ویل اس لگا اور بیمار مسر، ناجوڑ مسر۔ ولدا ہرا وخت آ کہ اوفک باقاعدہ پاک آرمی اور ریسکیو ٹیم اتون رابطہ کریر، حال احوال کریر تو باقاعدہ پاک آرمی نا ہیلی کاپٹر ہنا اور ہمو کوہ پیما تے، ہمو اوفتا ہمو کہ جاگہ اسکہ ہراڑے کہ تموک اسرہ، اوفتے ہمیکان ریسکیو کرے، اوفتے ہرفیر ہیلی کاپٹر ٹی اور فوراً اسکردو نا اسپتال آ اوفتے سر کریر، ہراڑان اوفتا جان بچا۔